یار، ݙینہہ وی ݙاڈھا ہے، گرمی ݙاڈھی ہے، لازمی درخت دی چھاں تلے سہی کر ݙیندا ہاں۔ زیادہ چنڳا نہیں ݙے۔ چل، اتھی ٻہناں۔ اوئے، ایݙی سوہݨی پرچی، خیر ہووے۔ لکھو ایݙا سوہݨا ہے، میں اݨ پڑھ ہاں، ڄاݨدا کیسے نہ۔ چلو کہیں کول پڑھوینا، راہگیر کول۔ ہیلو۔ جی، جی۔ ویرݨ، جی، جی۔ ناراض نہ تھیویں۔ اے تاں ݙس پرچی تے کیسے لکھا پئے؟ 100 روپیہ ݙے، ݙسیں کہیں کوں نہ۔ اے کیسے لکھا پئے؟ ݙسی تاں ونڄ۔ ارے پاڳل تاں نہیں۔ چل اپݨا کم۔ میرے 100 کی دی میرے، ݙسی تاں ونڄ۔ بے وقوف عوام، 100 جھم کے ݙسے نہیں۔ اے نکڑا۔ ہاں۔ او یار، اتنے جماعتاں پڑھ کے آئے ٻاہر ملک وچ، ہاں، ایہو تاں ݙس تے کیسے لکھا پئے۔ اے کوئی ڳالھ ہے سئیں؟ 100 روپے ݙے، ݙسیں کہیں کوں نہ۔ ہاں، نیند لا۔ اے ݙس کیسے لکھا پئے؟ پاڳل تاں نہ، چل اپݨا کم کر، چل ونڄ، ونڄ۔ اے ہیرن دے منہ والا، اے تاں ݙسی ونڄ۔ چٻل مخلوق۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، کیسے لکھا پئے؟ ایہو تاں ݙس چا۔ اے؟ ہاں۔ ݙساں؟ ہاں۔ میں اݨ پڑھ ہاں۔ قسمت۔ اللہ حافظ۔ ہک چٻل ٹکرن۔ میں ٻئے کول پچھداں۔ ویرݨ، لالا، اے تاں ݙس چا کیسے لکھا پئے، میں تاں پھر پھر تھک پیا۔ 100 روپیہ ݙے، ݙسیں کہیں کوں نہ۔ ہاں، اے 100 گھن جلدی ݙے۔ اے 100 کیوں ہے لالا؟ تیں نہیں آکھیا 100 روپیہ ݙے، ݙسیں کہیں کوں نہ۔ لالا، انہیں تے لکھا ایہو پئے، 100 روپیہ ݙے، ݙسیں کہیں کوں نہ۔ توں بندہ تاں میرے کوں لڳدے اݨ پڑھ۔ تے پرچی نپ اپݨی، تے 100 روپے نپ۔ مہربانی تیری بھرا، شکریہ۔ لالا، میں یکے وسیب والیاں کوں ریکویسٹ کرینا، درخواست کرینا، اپݨے ٻالاں کوں چار پنج جماعتاں پڑھاؤ چا، نہیں تاں میݙے وانگوں لٹیج کھڑسن، کہ جئیں کول ویسن او لٹ گھنسی۔ مہربانی کر کے اپݨے ٻالاں کوں پڑھاؤ۔ پاکستان زندہ باد۔